واهه بٽا متاري جي مهرباني سينئر پياري صاحب جو حاجي عثمان شورو صاحب جو 2000 رپيا انعام ائين هوڏانهن وڃو ته پريان پڇي اچو ۽ گلال به 2000 اهي ننڍڙا ٻار موبائل ٿا هلائن وڏن کي هلائڻ ئي نٿو اچي. پهلوان غلام حسين ۽ پهلوان راهب شيدي. پهلوان سخت مقابلو آهي غلام حسين پٺاڻ راهب شيدي سخت مقابلو غلام نبي شيدي لالا رحيم پٺاڻ. انعام. ۽ صبح جو ڏهين بجي ملاکڙو 30,000 رپيا نقد انعام آهي. بوزگي جا پٽڪا آهن صبح جو ڏهين بجي. لالا غلام حسين پٺاڻ رام شيدي هن جو ٽيان به مقابلو نيٽ ۾ ٺهندو. لالا وڳي تاڙي واه وڳي تاڙي جو فرق واه لالا غلام. غلام حسين پٺاڻ، راء شيدي، ٻيا ويهي رهو، ويهي رهو، واه واه، شيدي گهمائي پيو، پٺاڻ بچي ويو، هل نه بچي شيدي، واه پٺاڻ، واه واه. هل بادل ملا اڄ کيڏا پٺاڻ کير جو قدر ڪيو واحد جو واحد کير اسلم کٽري مهرباني احمد شيخ صاحب جي مهرباني احمد شيخ پٺاڻ واهه استاد متاري جي مهرباني سينئر پهلوان استاد متارو جنهن جو وڏو خاندان آهي مل ۾. ٽي وي چينل هي منهنجو پنهنجو چينل آ هن کي لائيڪ ۽ سسڪرائيب ضروري ڪندا Jilani P T V channel P سان پهلوان ٽي سان ٽي وي جيلاني. انشاء الله تعالي اڍائي 3000 ٻيا ملي ويندا جيڪو چڙهندو ان کي 10,000 ملندا 10,000. پهلوان لالا رحيم پٺاڻ ۽ پهلوان غلام نبي شيدي ۽ تمام ٿورائتو آهيان جناب محمد حسين هڏي صاحب جو جيڪو اسان کي مهربان آهي محمد حسين هڏي صاحب پهلوان شيدي پهلوان لالا رحيم پٺاڻ. ادا ويهي رهو مهرباني ڪري ويهي رهو ڀلو مقابلو آهي هي عمر ڪوٽ جو آهي پهلوان لالا رحيم پٺاڻ جنهن تي مهربان آهي سائين سخت مقابلو آهي بل آهي 7,500 ۽ مقابلو سخت آهي جوڙ پهريون آهي غلام نبي شيدي لالا رحيم خان پٺاڻ. شيدي ۽ پهلوان لالا رحيم پٺاڻ سخت مقابلو آهي ۽ پهلوان لالا رحيم پٺاڻ عمرڪوٽ ڳوٺ ڇور ڇانوڻي سخت مقابلو پهلوان شيدي شيدي ۽ لالا رحيم پٺاڻ سخت مقابلو آهي سخت مقابلو آهي واه واه پهلوان پٺاڻ پهلوان شيدي سخت مقابلو لالي جا جاڙا جانٺا شيدي ڇڏائي پيو شيدي واري جي ڪوشش ڪئي وري پٺاڻ بچي ويو لالو رحيم ۽ وري اندريان ڦاسائي شيدي کي ماري ويو لڳو تاڙي لڳو تاڙي لڳو تاڙي لڳو تاڙي واه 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 پٺاڻ واه لالا رحيم واه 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 شيدي پئسا سڀ ڏي آهي سڄاڻ گهمائي پيو. خالد بلوچ ۽ صدام الله خالد بلوچ ۽ صدام الله ڀلي جوڙي بلوچ بلوچستاني مرزا خالد بلوچ هٿ وجهي لالا غلام سر پٺاڻ هٽو پوئتي هٽو. هتي پيو راڳ شيدي مل پئي سخت مقابلو ملن سان لالا غلام سنگھ ۽ پهلوان ها سخت مقابلو سائين حيدر شاھ بخاري ملاکڙي ۾ موجود آهن سائين حيدر شاھ بخاري. ملن صاحب. ملن صاحب. غلام سنگهه پٺاڻ غلام سنگهه سڀاڻي تي ملاکڙو هوندو 9 بجي کان شروع بلنگ. لالا رحيم کٽي آيو آهي 7000 روپيا ۽ هتي موجود آهي ان کي انعام ڏيو ۽ هتي موجود آهي غلام حسين پٺاڻ اهو ماريو ويو آهي. پي ٽي وي چينل هي منهنجو پنهنجو چينل آ هن کي لائيڪ ۽ سبسڪرائيب ضروري ڪندا Jilani P T V channel P سان پهلوان ٽي سان ٽي وي.